السلام علیکم دوستو، میں ملک محمد رضا تے تساں سݨدے ہو ساݙا یوٹیوب چینل علم سٹوڈیو اینڈ ولاگ۔ ہݨ دوستو پتہ نہیں اے بندہ رات دا اتھے پتہ نہیں کیا کریندا ٻیٹھے، کیا کریندا ٻیٹھے بھائی جان؟ بھائی جان رات دے احمد بھائی کوں گھن تے آئے ایمرجنسی ہسپتال تے ساݙا دل کرݨ پئے ڳئے استاد جی گول گپے کھاوݨ دا۔ تے مٹھے گول گپے نہیں کھاندے پئے ہیں، ملک حامد صاحب کوں مٹھے گول گپے نہیں کھاندے پئے ہیں۔ ملک حامد صاحب کیویں؟ کھاسو مٹھے گول گپے؟ ضرور کھاسوں۔ تے ایں بھائی دا ناں تاں میکوں پتہ کائنی، پرلا لالا آصف ہے۔ ایندا ناں، تیݙا ناں کیا ہے بھائی جان؟ بہاولپوری؟ بہاولپوری۔ بہاولپوری استاد جی گول گپے انڈے دے کھانے چس ہے یا کیا نہیں؟ اے چیک کرو استاد جی۔ اے ٹیسٹ کرݨ کوں بعد تک ݙسیساں کیویں چس ہے کہ کیا نہیں۔ ہاں۔ استاد جی لیول دا مزہ ہے۔ کیویں استاد جی تہاکوں پسند ہے نا؟ لے بھائی، ادھر دیکھ نا۔ خیال کرے میرا گوگلو پاݨی کھا ونڄے۔ ایݙے آؤ نا بھائی جان۔ تیݙا ناں کیا ہے بھائی جان؟ افضل۔ افضل۔ تیݙا ناں کیا ہے استاد جی؟ شہزاد۔ بہت مہربانی استاد جی، لاجواب ہیں، لاجواب استاد جی۔ اے استاد جی، ہݨ ٻیا میں کھاوݨ میرا نہ کھا ونڄے تو ہی۔ مزے، مزے۔ استاد جی، میکوں تاں لالے دا نا گول گپے پسند۔ میرا دل نہیں کریندا پیا جو ہݨ میں گھر ونڄاں، میں آہدا اتھائیں میں گول گپے کھاواں ٻیٹھا۔ تے کیونکہ ٹائم ہݨ کافی سارا تھیا کھڑے۔ اے ساݙے بھائی ہے، اے بہاولپور دے فرید گیٹ کنوں جے تساں ایویں سدھے آسو، اتھے گر سامݨے بھائی کھڑا ہوندے تے ایندے کول تساں کھاسو، بڑے زبردست لاجواب بݨیندے۔ اے چھوٹا جیہا ولاگ ہے، میں کہ یار اے جیڑھے روڈ تے کھڑے ہوندے نا چھوٹے موٹے فوڈ والے، چلو بھائی انہاں کوں ٹیسٹ کرو، کیا دا مزہ ہے کہ کیا نہیں۔ تے ایں بھائی دا نا گول گپاں دا بڑا مزہ ہے، میں کہ چلو چھوٹا جیہا ہک ولاگ تھی ونڄے۔ اگر تہاکوں وی ساݙی ویڈیو اچھی لڳے تو ویڈیو کوں لائک کرائے تے شیئر کریسو چا، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ ہݨ سب ݙیسو اجازت، اللہ حافظ، اللہ نگہبان۔ آہو۔